بلال خبشی رضی اللہ تعالی عنہ دا زمانی او تک تور سڑے رے لیکن چکل دا مدینی منوری دا جانان پرنگ کی رنگ شلو دا لائے پا بند گئی کی رنگ شو اے گلو پا مسجد نبوی کی اور مبارک دا مدینی دا جانان او جناب محمد رسول اللہ دوار جڑی دلی رسول اللہ مبارک فتا فرمائی اے صدیقہ لا سمال بلال ولا بلال چی دا مدینی منورین جانان دربار ترا وستلو دا عربو ند گلنو دا خبشو ن غلام را غلرے خوچ دا مدینی دا جانان پا دربار کی رب قبول کلو خشت عملوک رب العزال جل جلالو پاغ باندی دمرا ننکی چی دا میراش پش ببانے سردار دا مدینی محمد رسول اللہ چکل لا مکان تتللو او پا جنت نبانے آگے یو حرد آچی دونی تنینی ولی دا پزار زار بانی جڑی گی دونی دا تنن دونی تنن دینی ولی دا دیسی او پا چکو چکو جاڑی رسول اللہ مبارک چوت دا سی اکت اللہ نجیوی سلام تی دا حور ولی جاڑی قربان دا دی خود دیر وقت شو چی دا جڑا کئی سردار دا مدینی و تو فرمائی چی لارس و تو آئی چی ولی جاری جبریل سلام چی ورغی و تو وی اے حری ولی جاریگی حر و تو وی دا دی چی حرین دا سی معلومی گی چی دا دا دو کن سردار دے دا محمد رسول اللہ دا چی مولی دا نزپ جڑا شما ماوی چه سردار دا مدینی زما دا جڑا سبب معلوم کی سروری کونین ولن از دیر آللو آقا و مولا و تفرمائی اے حری دا سواجج چی جڑیگی وی اے دا مدینی منوری سردارا زپ دی تمام جنتن کی دخبل حسن ثانی نوی نما اے دا مدینی سردارا پا جنتنو کی رنگ رنگ رنگی نئی دی خکم او خندل نو دا چنت تمام رنگی نئی بخاموشی شی دا سسترگی زنوی نملا وستاسو نتی زمار خسار تو گوری اے وی ماہ یو رضی دان لا رضی جلال فدر بار کے درخواست کلو چی کریم آئے دلوی خدا یین دلو گے شما دلوی خدا یین دلو گے شما دا چی دا حوران پیدا کری دا خوب خلق سر ودو نکی زما خاون بسو کی یہ دیشی زما خاون پا کائنات کے لیے خشتوی پا دنیا کی وی اللہ رب جلال جل جلالو دا جانب پیغام راگے چی اے دا جنت حری پلان کی دے کی او شیش پرتا دا ہاگی شیشی کتول لالشا تاوی شیشی تاو گورت بپک اخبر خاون بیامومی دا مدینی سردارت چی ہاگ شیشی لالما ما پہاگی شیشا کی او انسانو لی دلو چی صرف یو لنگ پخ پوکی دے وڑی وڑی سترگی وی تک توڑ دے غٹی غٹی شنڈی وی دم دینی سردار دا مختاری کئی تے دا دنیا یو تاریکی نرسی دلا ما چاگ تو قتل نزب جڑا شما ماوی چرت زو چرت دغ تک تور سڑے دا مدینی دا جانان سترگو کی دا دیر غسینو دا دیر جلال نوی نراغی وی اے حری
دیر دا سوز خبر دا تدما پر جانان بانی ولی بدنے وی قربان دو پوی نشما وی اے حوری دا غتز ما تر بلال یادے دا تا چی مالک من خپت را کدا خو بلال دے اے حوری دا حقا بلال تا دا دمخ دا قتلی دی خود دا شاعت دی ندی قتلی دا شاع سر منزم آپ منکی اے دا عرب پشگو کی پاتی شویدہ امی ابن خلف دمرلوی ظالم امی چیو رضی راغے بلال خبشی رضی اللہ تعالیٰ ہو دمکی معظمی اولوی تاجر اغسترے غوطی دلست زاولی ورکے وی تا تسپدت جی سمرنوی سنگین جرم کرے وی دے پا محمد الرسول اللہ باندی میندے وی خواہ امیر چکل خبر شوی مال راکا چوائے غستن جن دو شپینے نہرک دو شپینے جی نہرک سہر لے راوستو او دمکی مزمی پسرو شگو کی رئی سار کا امیو توی چی آقا دی زیما پا پیسو ماغس دے او نم دا سرور قونے رخلی بلال و توی لا سنم استادی چی سرا باندی کیو کا جبا مستادا سرا و بدل مستادی کن ظلم چی دی خوخی پناو کا زما جسم تاجس دے دے زما جگر او زما روح او زما رتا لے رستے جسم او بدن میں پتا خرس کرے دے روح او جگر میں دا مدینی پا جانان خرس کرے دے روح و مستانے میں کنا زما پڑکی دا حضور مینا پرتا دا دا محمد الرسول اللہ مینا پرتا دا ستا زما دا رسر کار نشتا زدہ قوم اولا منی ریسار کرے ما بلال اغی مقام تا دا اللہ جل جلالہ دا محبوب منی ورساو چی کلب صدیق اکبر یا عمر سے پلار کرا روانا و بلال بے اولی دا بلال لبیلار ورکولا و ایدا دا محمد الرسول اللہ غلام دے او چی کلبو تا عمر آواز کون آواز بے و تکو اے زمان سردارا اے زمان دا سر تاجا ہوری تا رسول اللہ مبارک مخراوارو وی چی کلو رزد کیا مشی زبطات دا دی بلال قدر و خیمہ اے حری آساتا تو خود تور و دسپین غم کے فاغستان خشتا انسان لی دلے دے اغستانا اغسو کو جی جناب محمد الرسول اللہ اغا محمد الرسول اللہ کا نجی تو رزد کیا مد با اللہ دا دی بلال تور شند دا تور والے راجم کی کہ جلبتی تیار سی جنتیانو تا چکل حوران زان خشتا کئی دا روزو پا میغز بدا دا توروالی نتا خالو نوہی دا سشی دا کمال تورسو سشلو اللہ دا عمل کمال تورسو عمل دا غد توروالی نتا خوخوی دا جنت دا حورانو دا پارا کجل تیاری او نو کوئی کچھ زمون بس تیاری مو سر دزان غم پیداش اللہ دی مونگو تاسو نیکان کی اللہ دی زمونگو استاسو پا حال رحم کی اللہ دنیا لال فرمائی وما ارسلناک الا رحمتا للعالمین لیکن اخلاص سبحان اللہ اے دما محبوبت مانی لی گلے مگر ما دنیا تد پار در رحمت نہیں گلے کم وخن چی دنیا آباد واد مدنی د جانان رحمت موجود ہو کم وخن چی دنیا آباد دا دا ٹھیک د چی پداہ رک د مدنی سردار رستورا گلے دے خود مدینی منوری دا جانان دا نور مبارک او دا مخ مبارک آثار اللہ رد جلال دنیا تا اول را لی گلیو دا وجس و گلنو
پدے کی اولو راز او پر صف پرت دا چپ پت کائنات کی چاہتا کم تکلیف پیدا شی او زما دا مدینی منوری دا جانان دا رحمت وسیلہ مال روڑی نظب پی دا تمام کائنات دا مشکلات حلو باسمان پا کائنات کی چھتا عدم علیہ السلام راوالا سم انسانان دی اگنا دا اگر طول دا پار خدے پاک رحمت للعالمین را لے گلے دی دا قوم اولا ذات با برکات یواد گو رہی دا دن اوڑان چھ سمر پیغمبران راغلی دی یو قوم تا راغلی اس دا سلیمان علیہ السلام پا وقت کے زر انبیاء جو اندیو زر پیغمبران دام دورو کرنا لیکن سلام مبارک شکل خوی دنیا تر علی گا نو دا دا یو قوم دا پارنو دا دا یو علاقی دا پارنو دا دا یو قبیلی دا پارنو دا صرف دا انسان دا پارنو دا صرف دا فرشتی دا پارنو بلکہ پا کائنات کی چکم سیز موجود دے دا دا کائنات دا زری زری دا پارنو